جو سڏ به ڏئي سگهجي ٿو. حيدرآباد جي علائقي قاسم آباد ۾ عوامي تحريڪ جي صدر اياز لطيف پليجو جي رهائشگاهه تي گڏيل پريس ڪانفرنس ڪندي آدمشماري مانيٽرنگ ڪميٽي جي اڳواڻن اياز لطيف پليجو، سيد جلال محمود شاهه، ابرار قاضي، ڪيهر انصاري ۽ اعجاز قريشي چيو ته رابطا مهم ذريعي عوام ۾ جاڳرتا جي مهم جاري رکي ويندي. هنن چيو ته بوگس گهر شماري کي جلد رد نه ڪيو ويو ته ان خلاف هلندڙ تحريڪ کي وسيع ڪري هڙتال يا سول نافرماني جو سڏ ڏئي سگهجي ٿو. هنن ٻڌايو ته 14، 15 ۽ 16 جون تي حيدرآباد، ٽنڊو الهيار، ميرپورخاص ۽ عمرڪوٽ جو دورو ڪري عوام ۾ جاڳرتا پيدا ڪئي ويندي. سيد جلال محمود شاهه چيو ته سنڌي ٻوليء کي قومي ٻولي قرار ڏيارڻ واري معاملي تي پي پي جو رويو ڳڻتيء جوڳو آهي. حڪومت کي تنبيهه ڪجي ٿي ته اها ان سلسلي ۾ سنڌي ماڻهن جي آسن اميدن مطابق ڪردار ادا ڪري. لاڙڪاڻي ۾